Hello my students, how are you? I hope all of you are fine with you Miss Maya Magdi. We are back again to explain or study our new curriculum which is Connect Primary 3. Are you ready? Let's go! Now let's start with our first unit which is titled as I Feel Happy. Unit 1 عندنا اسمها I Feel Happy. What's the meaning of I feel happy يا Miss May? I feel happy يعني أنا أشعر بالسعادة. أنا أكون سعيد. I feel happy. Okay. Now, let's identify our characters who will meet them in our new book. تعالوا نعرف الكاركترز اللي هنكون معانا في الكتاب بتاعنا. Number one عندي This is Miss Mona. This is Miss Mona. She is a teacher. Miss Mona هي بتكون ايه؟ teacher مدرسة. Okay. Number two. Number two, he is Hani. He is Hani. He is a boy. He is Hani. He is a boy. ده بيكون هاني. هو بيكون ايه؟ boy. Excellent. ولد. برافو عليكو. Number three. She is Hannah. She is a girl. She is Hannah. هي بتكون Hannah. She is a girl. Okay. Number four. Number four عندي Yusuf. He is Yusuf. He is a boy. هو بيكون يوسف. هو بيكون ايه؟ ولد. برافو عليكم. Okay. Number five. Amira. Number five عندي Amira. She is Amira. هي بتكون Amira. She is a girl. Excellent. برافو عليكم. طيب. Number six. It's a busy bee. It's a busy bee. فاكرينها؟ كانت عندنا في الكتاب بتاعنا السنة اللي فاتت برضو معانا من الشخصيات دول. Busy bee. النحلة الشقية. It's a busy bee. النحلة الشقية. It's an insect. دي بتكون ايه؟ insect. برافو عليكم. بكده يبقى عملنا revision على الكاركترز اللي هتبقى معانا في البوك الجديد بتاعنا. اوكي. Now it's time for conversation. Conversation? Miss May, what's the meaning of conversation? Conversation mean two people or more speak to each other. يعني ايه؟ يعني عندي شخصين او اكتر بيتكلموا مع بعض. تعالوا نشوف مين. مين الكاركترز اللي عندنا؟ واو، دول اصحابنا اللي معانا في الكتاب، هم اللي الكونفرزيشن هتكون عليهم النهارده. Let's start. Okay. Let's start. Number one عندي هاني. هاني says I feel happy today. I feel happy today. هاني بيقول I feel happy today. انا اشعر بالسعاده النهارده. How do you feel, Hannah? طب وانتي هانا كيف تشعرين؟ Again, I feel happy today. أنا أشعر بالسعادة النهاردة. How do you feel, Hannah? طب وانتي هانا كيف تشعرين؟ هنتعالوا نشوف هانا قالت له إيه؟ Hannah replies, I feel excited. I feel excited. أنا متحمسة. Daddy is coming home soon. Daddy is coming home soon. Daddy هيجي المنزل دلوقتي حالا. بابا قرب يجي دلوقتي المنزل حالا. Okay. كملت كلامها وقالت ايه؟ How do you feel يوسف؟ طب وانت بتشعر بايه يا يوسف؟ سألت يوسف. How do you feel يوسف؟ تعالوا نشوف يوسف رد عليها قال ايه؟ يوسف says It's hot. بيقول لها ده حر. I feel thirsty. الجو حر. أنا أشعر بالعطش. It's hot. I feel thirsty. لا الجو حر. أنا أشعر بالعطش. أنا حاسس إني عطشان. أميرة says. أميرة ردت عليه بقى قالت له إيه؟ Me too. وأنا كمان. And I feel hungry. وحاسة كمان إني جعانة. Me too. يعني وأنا أيضا. أميرة says إيه؟ Me too. وأنا كمان. And I feel hungry. وحاسة إني جعانة.
طيب هانا replies، ردت عليهم هانا قالت لهم ايه؟ let's go to the kitchen، تعالوا نروح الكيتشن، تعالوا نروح المطبخ. let's go to the kitchen to have something to eat، عشان نجيب ايه؟ حاجة ناكلها او نتناول شيء ما. again let's go to the kitchen، تعالوا نروح المطبخ. to have something to eat، عشان ناكل ايه؟ حاجة. okay بكده عرفنا الconversation بتاعتنا دلوقتي اللي قريناها دلوقتي. طيب now it's time for vocabulary، تعالوا نشوف النيو فوكاب اللي عندنا النهاردة. أول word عندي أو أول فوكاب عندي كانت sad. what's the meaning of sad؟ يعني إيه sad؟ برافو عليكم شاطرين سمعاكوا. sad يعني حزين زعلان. sad. طب repeat after me. sad. sad. excellent. again sad. excellent برافو عليكم. طيب عندي ايه تاني؟ عندي happy. happy. what's the meaning of happy؟ excellent برافو عليكم. happy يعني سعيد. happy يعني سعيد او فرحان. happy. happy again. happy. excellent. عندي بعد كده excited. excited repeat after me. excited. what's the meaning of excited يا ميس ماي؟ excited يعني متحمس. repeat after me. excited. again excited. excellent برافو عليكم شاطرين جدا. again excited. يبقى احنا خدنا sad وقلنا what's the meaning of sad؟ برافو حزين. وخدنا بعد كده happy وقلنا what's the meaning of happy؟ سعيد برافو عليكم. بعد كده خدنا excited what's the meaning of excited؟ excellent سمعاكم متحمس برافو عليكم شاطرين جدا. اوكي عندي ايه تاني؟ عندي hot. repeat after me. hot. hot what's the meaning of hot؟ hot يعني حار، الجو حار خالص خالص. بقول ايه؟ it's hot. يبقى hot يعني ايه؟ حار. repeat after me. hot. again hot. excellent. عندي بعد كده angry. again angry. what's the meaning of angry يا ميس ماي؟ angry يعني غضبان. angry repeat after me. angry. excellent again angry. excellent برافو عليكم شاطرين جدا. طيب عندي بعد كده thirsty. thirsty what's the meaning of thirsty يا ميس ماي؟ thirsty يعني عطشان، لما بيكون عايز يشرب ميه need water. بيقول ايه؟ I'm thirsty انا عطشان. اوكي عندي بعد كده ايه؟ عندي hungry. hungry what's the meaning of hungry؟ hungry يعني جعان، اشعر بالجوع. I feel hungry انا حاسس اني جعان. يبقى جعان يعني ايه؟ excellent hungry. اوكي تعالوا بقى ناخد اللانجوج بتاعت الليسون بتاعت النهارده. ايه هي اللانجوج بتاعتنا النهارده؟ عندي لما باجي بسأل حد كيف تشعر بقول له ايه؟ برافو عليكم. how do you feel؟ again how do you feel؟ repeat after me. how do you feel؟ لما باجي الاقي حد قدامي بتكلم معاه وبعايز اعرف ان هو بيشعر بايه، ايه شعوره دلوقتي، كيف تشعر، بقول له ايه؟ how do you feel؟ كيف تشعر. طيب هو بيجاوب عليا بيقول لي ايه؟ فاكرين في الكونفرسيشن I feel وبعد كده بيقول الادجكتيف. what's the meaning of adjective يا ميس ماي؟ adjective mean صفة. هو الصفة بتاعته دلوقتي ايه؟ I feel وبعد كده بقول الادجكتيف. طيب تعالوا نشوف عندي number one. how do you feel؟ هنا بيشعر بايه؟ مين هيقول لي؟ برافو عليكم سامعاكم شاطرين جدا. happy سعيد. يبقى الانسر بتاعتي هتكون ايه؟ I feel happy. برافو عليكم انتوا شاطرين جدا. excellent. يبقى again how do you feel؟ تشعر بايه او كيف تشعر؟ I feel happy انا اشعر بالسعادة. طيب تعالوا نشوف number two. how do you feel؟ هنا بيشعر بالايه؟ excellent برافو عليكم. يشعر بالجوع. طيب يعني ايه بالانجلش بقى؟ ها برافو hungry. اوكي يبقى الانسر بتاعتي هتكون ايه؟ ها excellent. I feel hungry. again I feel hungry.
excellent, برافو عليكم شاطرين جدا جدا. طيب number 3, how do you feel, هنا بيشعر بالايه؟ برافو شاطرين, بالعطش اللي هو thirsty, again thirsty, excellent. طيب الانسر بتاعتك تكون ايه؟ I feel thirsty, again I feel thirsty. برافو عليكم شاطرين جدا جدا النهارده. احنا بكده خلصنا lesson 1. طيب I hope this lesson was simple, clear and useful. Don't forget to follow us on Facebook and don't forget to subscribe our channel. Okay? وزي ما عودتكم هسيب ليكم لينك للهومورك في الديسكريبشن تحت. تمام؟ هستنى اشوف اجابتكم عليه. متنسوش الاشتراك في القناة وتفعيل الجرس عشان يوصل لكم كل جديد. Thanks for watching. See you soon. Bye.